تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 605. در این برنامه هنرمندان جلیل شهناز، اسدالله ملک و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 605 تک‌نوازان.